دوستا د میزان چوک اینجی روز عاشورا امروز پارسالنا اوری کیسه نه چیز سادات چیز سبیل چی کیسه حیدریان سادات کیسه اینجی سبیل زدن اور اینجی تمام ماشاءاللہ خوب انتظامات معلوم مشا کی از اگنا فرسان منین کی اگنا کیسه چی صاحب است کی کلان شما کیسه دوست یعنی مامونجی بھائی السلام علیکم کیا حال آقا صاحب خوب هستین خیریت بخیرین آقا صاحب ماشاءالله امروز هم شما یہ اہتمام کردین اور چی اپنی مدد آپ ہستا یا چی صاحب ہستا الحمدللہ کی سلسلہ کی ہستا مو از 2009 کی ہستا چل رہی ہے ماشاءاللہ برای اطلاع دا شما کندر بودیم کی از 2009 مو ہمی سلسلہ رو شروع کردے جی روز اولی کی مو شروع کردے قنجغے دا پیکٹ جوسو دا پیکٹ کی ہستا کیک بدا بس الحمدللہ ربی تایستا ایستا بس زیاد شده رفت الحمدلله رب عظیم مولا پنجتن پاک برکت انداخته رفت بالکل الحمدلله رب عظیم تمامی از این کمکات است از طرف بچهای خودون میه دباره د اینجا بزمو کم از پیش از ناک است چنده منی بزمو الحمدلله امسال تقریبا حدودی 12000 در بوتل آور 12000 بوتل آور 1000 پیکی ده بس پدازو خاطی برای ما کمیاک است کم داره لیگ پیستو بریانی و جوسو برای نمازیاک است الحمدلله میوه بندوبست کرده انشالله دینگر نیکشیم شد نه ماشاءالله بسیار خوب اهتمام مولین شما پارسال ما بلاک شمار جور کرده بودم اونجا روی دوی بودین دیگه مچر مارکت بودین ما اونجا سیل میکردم شما نبودین باز ما ایسو نمادم ما گفتم کجای ما بس پارسال نبودم آقا اگنا کجا سا پارسال شما نبودین نه انسان الحمدلله رب یک توفیق کست نصیب شده که ماه محرم را عاشورا انشالله را کویتا باشه ولی کسی که یک دفعه روز عاشورا در کویتا تیر کرده باشه برای سخت دیگه جای نه او بسیاریا که مو کی ویدیو تیار منی اگنا که بسیار میسمونه کویتا را عاشورا را که که اینی چیزا که اینجی بس خود یک کشش داره یقینا دیگه شما در کجا هستین سر ما خود ما استرالیا هستین ما ماشاءالله از پاکستان بعد فالوور از ما زیاد در استرالیا هستن ما خود ما ممنون فالوور شما بسیار مهربانی شما سلامت باشین تشکر شما که کوریج میدین زحمت میکشین بسیار تشکر اور ما امید کنیم انشاءالله که شما هر سال زیاد سے زیاد قدم اورین خدا مولا کا توفیق سبیل رکھتا که توفیق میده که مو از بیشتر خدمت کنه خدمت دایی را دایی خانواده دایی فامیلی کستا هر چی قصد کنی کمه چقدر که مو خدمت کنی دیگه او گم نمیشن نراه گم نه الچه کستا 2 برابر یا 100 برابر مو کستا معاجر پاداش کستا مو نصیب واصل کنی خدا انشالله جوانا را ماجر بیدی از 2 روز قبل از ما اینجا کستا زده رایه بشار گو دیروز دا بجندن دیگه شاو می خواو بده نه دیگه ماشاءالله ایگنا بسیار خوب کارنن اور چیزا رایگا نموره انشاءالله خب اماما کستا اماما ازمو 12 امام ازمو کستا یہ بالکل قبول بنا زحمت های ایگنا را فهمیدی اور ایگنا را جرشی میده اور مو دعا گوستی برای تمام شما هر کس که اینجا سبیل زده برای تمام دعا گوستم که علمی تر خدمت کده بورین که یادی کربلا تازه موشه دیگه بسیار مهربانی شما موکم درونم مای منال انتظامات رم سلم خب آقا صاحب این طرف دستانی موادای خوراکای دیگه این موادی خوراکم اینا تمام یا اویه اینا تمام اینا میوه فروت بیایا صحیح این لگا چقدر است مواد تقریبا برای 9 ساعت یا 9.5 ساعت نفر است دیگه مواد خوراک صحیح بدون آب تقریبا 12000 ماشاءالله یعنی آب است تمام کده مهم است چون که تشنه کربلا که است یاد از تازه موشه دهی چیزه آب که است نه باقی چیزا خوب عام یک چیز است که مو در روتین که است نه مخری لیکن آب است تمام کده مهم است
سلام علیکم. کیا حال صاحب خوب هستین شما؟ خیریت بخیر. نام شما سر؟ کبیر حسین. چی میگین شما درباره امروز عاشورا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. حسین منی و انا من الحسین. رسول خدا فرماتے ہیں کہ حسین مجھ سے ہو میں حسین سے ہوں. جی تو یہ ایک پیغام ہے آج کے دن سارے مسلمانوں کے لیے. امن کے لیے کربلا یعنی امن کا نام ہے, عاشورہ یعنی امن کا نام ہے. جی اگر اس طرح ہم کوشش کریں کہ انشاءاللہ پورا کوئٹہ شہر میں پورا بلوچستان میں امن قائم کریں تو یہ پیغام بہت بہترین رہے گا. تو اس کا مطلب یہ ہے کہ یہاں پر ہمارے اہل سنت بھی آ سکتے ہیں عاشور والے دن, اور ہمارے مسیحی برادر بھی آ سکتے ہیں اور ہمارے ہندو برادر بھی آ سکتے ہیں. سب کو ہم دعوت دیتے ہیں یہاں پر اور آ جائے. اور صرف حسین ابا عبداللہ صلی اللہ علیہ وسلم صرف شیعوں کا نہیں ہے, حسین سب کے ہیں سب کا ہے. بل اگر کوئی سمجھے اگر کوئی سمجھے تو سب کا ہے. ہم نے کبھی یہ دعویٰ نہیں کیا صرف امام حسین علیہ السلام نے صرف اہل تشیع کے لیے قربانی دے, بلکہ پورے عالم اسلام کے پورا لیے مسلمانوں کے لیے انہوں نے یہ پیغام بھیجا اور پورے مسلمانوں کے لیے یہ انہوں نے یہ قربانی دی. اور ان کی قربانی رائے گا نہیں گئی. بالکل. اور ان کا پیغام یہ تھا کہ جب مدینے سے مکے کی طرف آ گئے تو مکے سے کربلا کی طرف جب روانگی ہوئی تو انہوں نے کہا کہ میں دو چیزوں کے لیے نکل رہا ہوں. تو انہوں نے کہا کہ میری امت کی اصلاح کی خاطر اور امر بالمعروف و نہی عن المنکر کی خاطر میں نکل رہا ہوں. تو انشاءاللہ یہی دو فارمولہ جو ابا عبداللہ صلی اللہ علیہ وسلم نے بتایا انہی پر ہم عمل کریں انشاءاللہ, اسی میں دنیا و آخرت ہے. بہت شکریہ آپ بہت کا, مہربانی. بہت شکریہ, سلامت رہیں. بہت شکریہ.